أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. حمد رب عالم ربين، صلاة والسلام لسر پیغمبر رحمت حضرت محمد مصطفى بن، والصلاة والسلام لسر أهلي وي وأصحابي وي تفكا بن حتى روجا قيامتي. قالي مسلمانا دبي صحبتا خدا أمي بحثا حياتا صحب پیغمبرا بكن. أمي بحثا حياتا حضرت إسماعيل وحضرت إسحاق وحضرت لوط بكن. قالي مسلمانا إسماعيل عليه السلام ناوي باوي وي حضرت إبراهيم، ناوي دياوي حضرت هاجرة. إبراهيم عليه السلام وقتی گو صالي وي بونا هشتي وشش خدا عز وجل حضرت إسماعيل دايي دا. حضرت إسماعيل وقتی گو دصالي بو حضرت إبراهيم هنگي القدسي بون. خدا عز وجل وحي شياندس حضرت إبراهيم را گو حضرت هاجر و حضرت إسماعيل ببا دين مكه. حضرت إبراهيم البوراق سوار بو و حضرت إسماعيل داني داوا خدا و حضرت هاجر جي لپشت خو سوار كر و البوراق سوار بون بري خدانا مكه. دوی رياوادا حضرت جبرائيل رهبرتي جوار دكر. وقتی کو هاتن گهان مكه حضرت هاجر و حضرت إسماعيل مكه البني دارك دانين و حضرت إبراهيم آف و هناك خوارنجي جوار داني ويدي بري خدا گو وگري جارك دي قدسي. حضرت هاجر باكر يدا گويا سيدي من گوتم الفيدر دديني تكس الفيدر نينا و آف جي نينا خوارن جي نينا تشتك الفيدر نينا ما جبو چتم الورد هيلي. حضرت إبراهيم دنگي خو نكر. حضرت هاجر جيرا گوت گو آن خدا امريتا بوي كريا. حضرت إبراهيم گو بلي خدا امرين پي كريا گو از ودين ما ويدري. حضرت هاجر وي چاخي گو وقتي خدا امريتا كربي تسقنتي جمرة تنيا خدا يه گهداري مبي. حضرت هاجر و حضرت إسماعيل ويدري بون آوا خود وخوارن خوارنا خود خوار كوري خوشير ددا حتى گو آوا و خلاص بو و خوارن خلاص بو. حضرت إسماعيل تي بو شيري حضرت هاجر جي نما. حضرت هاجر ميزان گو حضرت إسماعيل نخوشت كبه و حضرت هاجر جبونا گو آوه ببيني الدورا خوا ميزان گري صفاي ديت چو سر گري صفاي گو بركي از آوكي ببينم لويدي ندي جارك دي چو سر گري مرواي الورجي ميزان نبو. حب جارات بي چو هات پيرا حضرت جبرائيل هات جير گوت گو ما تچكسكي گو از هاجرم پیركا حضرت إبراهيمم گو ما حضرت إبراهيم چما ون داني نبيده ون تسليمي كي کرنا. گو حضرت إبراهيم ام لبيده تسليمي خدا کرنا. وقتی گو ولو گوت حضرت جبرائيل گو خدا خودی کرميا و شپرزناكي و دبيلنگي خول العرضه دا آف جور دركت. حضرت هاجر هم بدون که خوی آوه داگره و هم جی دوراوه آوه وکا حوتک کی چیت کش بوناکو آو یعنی نهر کی دپایرا پیغمبر علیه السلام دبیجه رحمه خوده لدیا اسماعیل حضرت هاجر به اگر گو دورا آوه نگرت بانا یه وکا چم آوا زمزم یه هرکی بانا. حضرت هاجر و حضرت اسماعیل لوی دری حیاتا خود دوام دکن. گلک تیوه نچو
جیالی شامی و قبیله کتی وادرا ناوی جرهم قبیله سیا کاروانه و بویالی وتی هنکا دشینن بکال وادا میزن آبل وادا های تنیا دمیزنن گووا چوکک مثلا چوک دچنه جی کی دینن گو دمکی آبلوی دری هیا وقتی گو هاتن حضرت هاجر لا گورشمش بون گو مسحادات هبی ام جلوه دی کونی خودینن امی لشمشی بربن حضرت هاجر گو ونا سربستن ورنوی دری لشرطکی مهای بشرطی گو نبیجن ام خودیه و آوینا واجی گو تمام اولوی دی کونی خودانین و حیات اخوا دوام کرن وقتی گو حضرت اسماعیل بو 7 سالی 5 سال تیو درباس بون حضرت ابراهیم خون دید گوت خونا خدا حضرت اسماعیل جبونا خدا دکی قربان معلومه خون پیغمبر جی راستن خون واجی وحینا حضرت ابراهیم هاتا مکه و هاتا جم حضرت هاجر وش حضرت اسماعیل گوت گو راجا وریسکی و امهرن دار نابینن جمار را حضرت هاجر رجی و حضرت اسماعیل رجی گو میچنه بین والله امی دار نائنن دبی بريدا شيطان هاتا پیشیا حضرت ابراهیم گوته چکه گو امی چنا حتا بدرها عیشه کی ما هیا گوته چه کوری خو گرینی گو چاوات بيجي از کوری خو گرین ما هنک بابا کور گراندنا گوته تتخود دیتیا شیطان هاتی خوناتا جبر وی کی تدبي از چمو گرینم حضرت ابراهیم فهم کر گو شیطانا دبي بردایی دا چوش حضرت اسماعیل به جاره گوت گو باوی تدبي از تا گرینم حضرت اسماعیل جی فهم کر گو شیطانا وی جی بردایی دا تشتک جوا فهم نکر هات مالش حضرت هاجر گوت گو حضرت ابراهیم چوا گو کوریتا بگرینی حضرت اسماعیل ویجی فهم کر گو شیطانا ویجی بردایی دا جبر وی که نها یه گو دچنا حجه سه کردکه شیطان وکا گو چه کرنا کورا تاویج نوا گلی مسلمانا حضرت ابراهیم حضرت اسماعیل گوت گو کرکه من گو متخود دیتیا گو متدگراندی خود تعالی امرم پیکریا ما تدبیچه حضرت اسماعیل گو بابو پشتی گو خدا امری تکریا امری خدا بجه بینا ان شاء الله از صبر کشینم لبلی وقتی گو تمبک قربان دستو لنگی مگری بده جبونا کو تی رح شیرینا برکی اسقطه ولف بدم جلیتا پشکی خوینه بپکنتا و آنیا مجی دینا عرده جبونا کو چاویتا بمنکه به سروی متنبینه جبونا کو دلیتا بمنشوطه تدفج امر خدا نبرده حضرت ابراهیم وکوی کر وقتی گو کر دا استویوی کره نبری دیسه جارا کر دا استویوی کره نبری دنگ هات حضرت ابراهیم گو تخونا خوا تبجه آنی خود تعالی اشتا قبول کریا و خود تعالی بجبرائیل علیه السلام را برانک شیاند گو وی برانید بدیلا حضرت اسماعیل دا بگرینا حضرت ابراهیم بران لوی دره گراند و جهنگی با قربان بو سنتا حضرت ابراهیم و حضرت اسماعیل قال مسلمانا وقتی گو حضرت اسماعیل بو 13 سالی حضرت اسماعیل جی سنت بو حضرت اسماعیل هم زانی بو اوقا باوجه هم زانی بو لحسباواش سوار ببی حضرت اسماعیل حیوانی وی هبون حیوانی وی جد بیش حرما مکه نچون جبر خود چونه چوله و دهات نمالی وقتی گو حضرت اسماعیل هاتا وقتی زواجه لمکه زوجی پیشی پیرک کره زوجی بو پیرک اخلاقی و نخوش بو انسان کا اخلاق نخوش بو حضرت ابراهیم روز کتی مالا حضرت اسماعیل نل مالا پرساش پیرک اتکه پیرک دبی حیاتا من خوشا اما تسقنتیه دنا تشتک مالا مدنینا حضرت ابراهیم دبی جیدا وقتی گو زلامت هات مالی
سلامê milê bika û bêje bê devê deriyê te nexweşa, devê deriyê xwe degîş bika. Hezretî İsmaîl wextê gotê malê bêhna bavê xwe dikê, dibe ma kes nehatiye mala ma pîrek meselê jê re dibêje, ew jî dibêje dibe ev bavê min a emr dike got edev şite berdim. Piştî got wê diberdê bi pîrek dîre dizewicê ji qebîla Curhuma navê pîrekê jî Rale ya. Pîreka exlaqê wê xweş e, pîreka dîndar a, pîreka qenaetkar a. Hezretî İbrahîm wextekî dî jî tê Mekihê tê mala wa Hezretî İsmaîl dîsîne li mala li Hezretî İsmaîl pirsê dibe çiwa nêçîrê dibe ma heyata we çawa dibe heyata me elhamdülillah xweş a dibe ma tikarê mihvana xwe bike dibe ser çava dibe ma çil mal heye dibe goşt heye av heye Hezretî İbrahîm ji we re dua dike heta dibe dibêje Hezretî İbrahîm ka avekê serê te jî bikim avekê jî li nêzî Kabê avekê li serê Hezretî İbrahîm dike dewsa lingê Hezretî İbrahîm jî li wê de xuya dike. Wextê Hezretî İsmaîl tê dîsî dipirsê bêhna bavê xwe dike dibe ma kes nehat li min nepirsiye dibe belê yekî ixtiyar hat hal û meselê wî ev in min li vê de jî av li serê wî kir û va dewsa lingê wî jî li vê dirê çêbûye însanekî salih bûye. Hezretî İsmaîl dibêje ew bavê min a dibe ma çi ji te re got çi tewsiye li te kirin got selam li te kirin û got devê deriyê tê saxlem a bila devê deriyê xwe degîş nekê yani guhdarê deriyê xwe bê. Hezretî İsmaîl bê wela bavê min a dibêje got ez dev ji te neberdim yani ez qedr û qîmet bidime te. Gelî misilmana Hezretî İsmaîl û Hezretî İbrahîm Kaba tev de ava kirin. İsmaîl aleyhisselam Xwedê Teala pêxembertî dayê de kire pêxember ji xwe re. Wextê ku Hezretî İsmaîl pêxember bû hem gorava hecê û hem jî guhdarê Kabê bû. Hezretî İsmaîl yê got pêşî perde avêtiye ser Kabê Hezretî İsmaîl a. û Xuda Azze ve Cella pêxembertî jê re şiyand. Xuda Azze ve Cella ji qebîla Curhum û Amalîqa û wan qebîlê dora Yemenê ku Megrîb û Hedremewt ji wa re kire pêxember. Hezretî İsmaîl 50 salî daweta İslamiyetê kir. Hineka bawerî pê anîn û hineka jî bawerî pê neanîn. Hezretî İsmaîl di wezîfa xwe de ehlê sebrê bû, ehlê sebatê bû. Hezretî İsmaîl di gotinê xwe de, di sozê xwe de îrast bû. Yê got pêşî însanê gunehkar ji Mekihê, ji herema Mekihê kirine der Hezretî İsmaîl a. Hezretî İsmaîl exlaqê wî gelekî xweş bû, emrê mala xwe û yê ku îman pê anîna yani emrê ummeta xwe dikir bil mêjê û bidana zekatê. Dibe Hezretî İsmaîl wextê ku Mekeha germa ji germa Mekihê wilo ji germa Mekihê wextê ku aciz bû şikayet kir Xwedê Teala wehî jê re şiyand got ez ê ji cennetê pencerekê ji te re vekim. Êdî dibe wextê Hezretî İsmaîl wefat kir li cem ciya xwe Hezretî Hacer ew cihê got jê re tê gotin dibe Hicr li wê derê hate vekirin dibe pencera ji cennetê înşallah li wê dê jê re vebû. Berî got Hezretî İsmaîl wefat bike wesiyeta xwe li birayê xwe Hezretî İshak kir. Malûm e Hezretî İsmaîl ji Hezretî İshak mestir a. Jê re got wesiyeta min li te bê keça min Nesîmê li kurê xwe Eysa nîkah bika. Piştî wefata Hezretî İsmaîl Hezretî İshak wesiyeta wî bi cih anî û biraziya xwe û kurê xwe li hevdû nîkah kirin. Piştî wefata Hezretî İbrahîm Hezretî İsmaîl jî wefat kir. Yani wefata Hezretî İsmaîl piştîya bavê wî bû.
وقبر حضرت إسماعيل ويا جياوي حضرت هاجر الحجري الجم هبدوبو. حضرت إسماعيل وقتی گو وفات کر یا شوی 137 سال بون، يعني 137 سالي وفات کر. دو وقتا عبد الله كوري زبير دا هنگی سواش چه بو دبي حجاج بمنجنيقة وقتی کو سواش دکر يعني بعبد الله كوري زبيرة دیوار کعبه او خراب بون دی پایرا وقتی کو حضرتی عبدالله کوری زبیر گو امی کعبه تملیوی جاره کدی چکن دبی تابوتا کا بکوره کسک دبنه کعبه ددید ج قریشیا پرسی گو ماون به اف تابوت یا که اف چ تابوتا کسی نزانی بو دبي خبر شياندا ببال عبد الله كوري صفوان و ويجير قوت قو او تابوتا حضرت إسماعيل تابوت الجهوي نلبتين دفج بردا حضرت عبد الله كوري زبيرجي دفش تابوت بردا وقارشميش وينبوش جهوي نلبتاند. قال لي مسلمانا مگو حضرت إسماعيل ج قبيلة جرهما بكچا مدعادي كوري عمر لزوجي بو ناوي بيركاويجي رعلبو 12 كوري حضرت إسماعيل چيبون. پشتي وفاة حضرت إسماعيل زاروكي وي لخزمتا كعبه وگهداري كعبه بون پي وارجي قبيلة جرهما يعني ميزاندنا الكعبه غورب كعبه كتنا دسته قبيله جرهما دا. پشتی وفاتا حضرت اسماعیل زاروکوی جی پشتی گو کوریوی نابت وفات بو چونکو مثلا پای حضرت اسماعیل نابت لگوراوا کعبه و میزان پشتی گوی جی وفات کر اوان زاروکوی دی جبونا اداره خوا لجه گو اداره و ببه چون وادره و هنک جيجي گو ام في مملكت مقدس ام ترك ناكن لمكه همان دپایرا گورا و کعبه کتا دسته مداد کوره عمره جرهمی دا. سلام خودی لسر حضرت اسماعیل و سر تمام پیغمبرابی. قال مسلمانا اف حياتا حضرت اسماعيل بو امي بحثا حياتا حضرت اسحاق بكن. حضرت اسحاق جي كوري حضرت ابراهيم بو ناوي دياوي سارة بو حضرت سارة قزاپا حضرت ابراهيم بو و حضرت سارة زاروكي چه ند بون پشتی گو حضرت سارة آنوت سالی بو و حضرت ابراهیم 120 سالی بو جنوکا خدا عز و جل مزگینیش حضرت ابراهیم رشیان بملائکتا ملائکت هاتنا جم حضرت ابراهیم وقتی گو هاتن حضرت ابراهیم گو قیم مهبانن همان چو خوارن جوار حاضر کر وقتی گو دید گو اب مهبان خوارن ناخون حضرت ابراهیم چکی ترسها حضرت سارة جيل وربوش بونا خزمتاوا او جي شبيابو ملائكتاش حضرت ابراهيم رگوتن گو نترسها ام ملائكتي خدانا ام هاتنا گو هرن قوم لوط ببن هلاكي و ام هاتنا گو ام مزگيني بدنتا خدا عز وجل يكوركي ديتا ناوي اسحاقا و دپي اسحاق رجي يه تورنكي ديتا ناوي يعقوبا. وقتی کو ام مزگینی دان حضرت ابراهیم حضرت سارة کنی گو از 9 سالی ما او جی 120 سالیا ام دی اختیارن چاوا زاروکه me چبن ملائکتا گو ابانا امر خدایا خدا چپ خوازه کاری بکی و خدا عز و جل
حضرت اسحاق کره نصیبه وا وقتی گو حضرت اسحاق خود دا حضرت ابراهیم ایصدو بیسالی بو وقتی گو حضرت اسحاق خدا دا ملت ما شاش گو دی اختیارن و هی خود تعالی جنوکا کرک داوا قال مسلمان حضرت اسحاق جی انسان کی يعني لبهاتي بو رويوي نوراني بو خدا عز وجل حضرت اسحاق جي كره پیغمبر پشتی وفات حضرت ابراهيم لشامي حضرت اسحاق بو پیغمبر و خدا عز وجل حضرت اسحاق گراندج انساني قنج حضرت اسحاق و دياخوا حضرت سارة هاتنا مكه و حجا خو کرن قال مسلمانا حضرت اسحاق عليه السلام رفقا كچا بتويل را زوجي خود تعالى دكر داني دا يك جي يعقوب و يك جي آيس ذاتا مگو حضرت آيس بقيزة حضرت إسماعيل را زوجي بو بقيزة فاخرة حضرت إسحاق الكنعاني يعني الجهة بابي خوا 185 سالي هناك بش 180 سالي يعني ديشك روايتنا الويد وفات كر والويدري الجنب تربا حضرت إبراهيم هاتا بشارتن سلام لسر حضرت إسحاق وحضرت إبراهيم وتمامي پیغمبر أبي قال مسلمانا حضرت لوط عليه السلام حضرت لوط جي برازي حضرت إبراهيم بو يكو پیشي ایمان بحضرت ابراهیم آنی بو حضرت لوط بو یکو بحضرت ابراهیم را جبابی لی هجرت کر هاتنا حرانه و جوی هاتنا اردنه چون مصره و شپیج مصره جاره که هاتنا سبای حضرت لوط به آب خواه حضرت ابراهیم را بو خدا عز وجل حضرت لوط جی پیغمبرتی جیر شیاند و حضرت لوط وقتی گو حضرت ابراهیم هات سبای مال حضرت ابراهیم زیده بو یا حضرت لوط زیده بو حضرت ابراهیم جیر گوت گو هرا جهک شانی دا گو خدا عز وجل برکت اخستیلا مالی مدا مالی منو تتبد زیده بوا تهرا صدوم و عمورای گو تهرا ویدری و ازیل وربو دبي حضرت لوط چوه دري دبي قرالك هات و بحضرت لوط لا صواشمش بو حضرت لوط اسير قرت و ماليوي همو جيستاند خبر قها حضرت إبراهيم بسيصد و اجده تابعي خورا يعني اردي حاضر كر بسيصد و اجده حبارا چون بوي قراري الشر كرن و قلقي واكشتن حضرت لوط و مالوی جوانا خلاص کرن گلی مسلمانا قوم لوط قومکی گلکی پیس بو او جهیکو حضرت لوط لی گو بو پیغمبر جوارا قومکی گلکی پیس بو قومکی فاسق بو دبی وقتی گو جاره که باران نهات و بخچه و او میون ندان دبی جهبدورا گوتن گو گرک ام نهیلن انسان غریب ورن باجار ما گو امه چاواکن گوی گوور نوی دری امه جلی واجواکن و امه پیستیه باکن و به عینی ولد کرن دکت نصر ریاده وقتی گو زلامک ددیتن نباشی پیت کرن فعلا خراب پیت کرن حضرتی لوط وعظ و نصیحت لوات کرن گو دف جوا فعلی خو بردن تشتکی حرامه به امریا خدایا بیا حضرتی لوط ند کرن حضرت لوط گو حیرا خدا عذاب بسر ود شینه دیسید گو کابلا خدا بشینه باور ند کرن دبی حتا وقتی کو ملائکت خدا هاتن جبونا هیلاکا وا
پێشی تێمەگۆ هاتنە جەم حەزەتی ئیبراهیم مزگینیا حەزەتی ئیسحاق دابوونێدا و ژوێ درێژی بەرێ خۆدان هاتنە مهڤانتیە حەزرەتی لوت دبێ هاتن لەسەر ئاڤەکێ کەچا حەزرەتی لوت دیتن گۆما مالا مهڤانە گوت حەوێنێک کوژانە مالا باوێ خۆشانی وادا یعنی مالا خۆشانی وادا لێ ونها نەون حتا ئەزهەر مەهندرو چوش حەزرەتی لوت ڕەگوت حەزرەتی لوت گۆ بلا وەرن هاتنە جەم حەزرەتی لوت و هەش حەزرەتی لوت ڕەگوتن گۆ ئەمێ ئیشێ مهڤانێ تەبن وەختێ گۆ ولو گوتن دلێ حەزرەتی لوت ولو تەنگ بوو حەزرەتی لوت ترسەها چکو زانی بوو گۆ قەومێوی قەومەکی پیسە یێن بەلا خۆل وادن تکەسی نەدیتبوون گۆ هاتبوون مالا حەزرەتی لوت حەزرەتی لوت بدزی ئانینە هەندرو لێبەلێ پیرەکە حەزرەتی لوت چوو ji qewm re got got sê mihvan hatine mala ma sê zilam sê gênc hatine mala ma kesî weka wa xweşik di dunyayê de nîne çiqa bêhneke xweş ji watê ser çavê wa çiqa xweşika dibe qewmê Lût hatin dora mala Hezretî Lût girtin got va mihvana bide ma me gotibû te gerek tu mihvana mihvanê zilam qebûl nekê mihvanê zilam eydê me ne Hezretî Lût derî li ber wa girt û li pey derî buware mucadelet kê heyra eyba got neha li qarşê mihvanê min nehet kênin eyba qewmê wî dev fi'la xwe xirab nabirdin dibe heta Hezretî Lût ji ware got heyra hava keçê min in buware bizewcin gotin got ihtiyaca me bi keçê te nînin gerek tu va mihvana teslîmî me bikî dibe melayketa ji Hezretî Lût re gotin got netirsiha nikarin tiştekî ji me bikin em melayketê Xwedê ne em hatine got ezab bi ser wa de bişênin serê şeveqê maş serê şeveqê nenêze serê şeveqê em ê ezab bi ser wa de bênin êvarî tu ayla xwe herin û li pişt xwe jî nemeyzênin sadece pîreka te ew xilas nabe dibe wextê wilo gurin got dev ji wa ber de Hezretî Lût devê derî de vekir dibe ketine hundirû de wextê xweyî bûn got dest bavêjine wa Hezretî Cebraîl izin ji Xweda xwest Xweda izna wî da dibe pelê xwe li ser çavê wa da dibe hemû kor bûn dibe wextê got kor bûn li hevçûn û hatin û êdî got êdî em ê çine malê riya mala xwe nedîtin û dibakirine hevdû digot en sêhirbazê mezin di mala Lût de ne digot em ê şeveqê careke dîên wextê got bû şeveq ew dengê şiddetlî Xweda Azze ve Cella bi ser wa de şiyand bajarê wa serûbin bû û Xweda Azze ve Cella kevirê germ weke baranê bi ser wa de şiyandin dane ezabê wextê got deng hat pîreka Hezretî Lût li pey xwe meyzand ew jî buwara çû hîlakê Hezretî Lût û ayla xwe hatine dîsî hatine Şamê û hatine cem apê xwe Hezretî İbrahîm wextê got hate cem Hezretî İbrahîm Hezretî İbrahîm qîza Hezretî Lût û kurê xwe Medyen bi hevdû re zewcandin ehlê Medyenê ji zûriyeta kurê Hezretî İbrahîm Medyen û qîza Hezretî Lûtin dibe piştî got qewmê Hezretî Lût çû hîlakê bi heft sala pey re Hezretî Lût jî wefat kir wextê got Hezretî Lût wefat kir tirba wî jî li cem ya Hezretî İbrahîm û Hezretî Sara û zarokê wan nêzî tirba wa hate veşartin selama Xweda li ser Hezretî Lût û Hezretî İbrahîm û İsmaîl û İshaq û selamê Xweda li ser temamê pêxembera bin Pêxember aleyhissalatu vesselam wiha gotiya
دبیه کو عمل قوم لوط بکی خدا لعنت لیتینی لعنت لی بینی یکو عمل قوم لوط بکی خدا لعنت لی بینی یکو عمل قوم لوط بکی ملعونا یکو عمل قوم لوط بکی ملعونا قال مسلمانا خدا عز وجل تمام انسانیت جوان فعل خراب محافظه بکی حقیقتا قوم لوط قوم کی پیس بو زلام دچونه جم زلاما devj zewaca pîreka berdabûn zilam bi zilam re zewac dikir heta dibêj heywana xirabtir lê hatibûn di civata da li ser riya açiq açiq ev fi'la xirab dikirin Xuda Azze ve Cella insaniyetê jivan fi'lê xirab muhafaza bike Xuda Azze ve Cella insaniyetê hidayet bike insanê ne baş hidayet bike ama gu hidayet jî nebin weke van qewmê got çûne hîlakê Xuda Azze ve Cella wa bibe hîlakê înşaallah Xuda Azze ve Cella zarokê me salih bike Xuda Azze ve Cella miriyê me efû bike Xuda Azze ve Cella di dunyayê de jî qencî bidê me di axiretê de jî qencî bidê me û me ji azabê gir muhafaza bike xeberdana me dawî hemd ji Rebbê alemê re bin